سيدنا وشفينا وجلنا مولانا محمد بن صديق يا رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم السلام والسلام على يا رسول الله صلى الله عليه وسلم كلام يا الله حضرت سماعت فرمائے ارشاد فرمائے شکر ہے عرش کی عقل دنگ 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 ہے دنگ ہے عرش کی عقل دنگ ہے جلس میں آسمان ہے عرش کی عقل دنگ ہے عرش کی عقل دنگ ہے ایک مرتبہ جلدی بول دیے سبحان اللہ عرش ستا چھیڑ چھار فرش پہ تر بدھو مدھا عرش ستا چھیڑ چھار فرش پہ تر بدھو مدھا عرش ستا فرش پہ تر بدھو مدھا عرش پہ تا چھیڑ چھا عرش پہ تا چھیڑ چھا فرش پہ تر بدھو مدھا کان جی جھل لگائے خوف نہ لگے
करता है
نازل فرمائے. Bye.